مشاهدينا الكرام، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم في هذا الدرس الجديد الذي سأشرح فيه quand culon ant و quand culon and و quand culon u''en، وسأشرح بالتفصيل معنى هاتين الكلمتين وسأضعهما في جملة كأمثلة، وبعد ذلك سأقوم بترجمة هذه الجمل إلى اللغة العربية. سأبدأ الدرس على بركة الله. quand تعني بالنسبة، quand culon u''ent تعني بالنسبة، وأيضا تعني en ce qui concerne، en ce qui concerne، en ce qui concerne أي فيما يخص، quand تعني بالنسبة أو فيما يخص. سأقوم بمسح en ce qui concerne وسأترك quand تعني بالنسبة. سأعطيكم مثال: quant à moi je suis heureux. بالنسبة لي quand تعني بالنسبة، à moi تعني لي. أو يمكن أن نقول أيضا فيما يخصني، quant à moi فيما يخصني أو بالنسبة لي je suis أنا heureux سعيد. je suis heureux أنا سعيد. je suis تعني أنا. quant à moi je suis heureux بالنسبة لي أنا سعيد. مثلا: quant à lui il ira te visiter، أي بالنسبة له. à moi تعني لي، à lui له. à toi تعني لك. quant à lui il ira te visiter، quand تعني بالنسبة، à lui له، il ira te visiter أي إنه سوف يأتي لزيارتك. visiter لزيارتك، visiter يزور أو زيارة. il ira c'est le verbe aller au futur، j'irai tu iras il ira. أو سوف يأتي أو سوف يذهب لزيارتك. quant à lui il ira te visiter. يمكن أيضا أن نقول quant à toi tu ne perds rien pour attendre. quant à toi بالنسبة لك tu ne perds rien، لن تخسر شيئا. pour attendre أي في الانتظار أو لأجل الانتظار، للانتظار. pour تعني لأجل أو لي، وهنا في لكي يتضح المعنى. tu ne perds rien. perdre c'est le verbe prendre au présent. tu ne perds rien أي لن تخسر شيئا. ne pas تعني لا ولن وليس. ne rien تعني لا شيء، لن تخسر شيئا. tu ne perds rien لن تخسر شيئا. سأمر إلى المثال الأخير ومن ثم سأمر إلى العبارة التالية: quant à ceux qui ne sont pas d'accord ils pourront toujours protester. quant à ceux qui ne sont pas d'accord ils pourront toujours protester. quant à بالنسبة لceux أولئك qui الذين ne sont pas، ne pas تعني لا، sont d'accord أي يوافقون. ils pourront يمكنهم أو يستطيعوا toujours دائما protester الاحتجاج.
protester الاحتجاج. Quant à ceux qui ne sont pas d'accord, ils pourront toujours protester. بالنسبة لأولئك الذين لا يوافقون يمكنهم دائما الاحتجاج. quand تعني بالنسبة أو فيما يخص. Quant à ceux qui ne sont pas d'accord, ils pourront toujours protester. بالنسبة لأولئك الذين لا يوافقون يمكنهم دائما الاحتجاج. سأمر الآن إلى quand culon apostrophe en تعني فقط. قبل أن أكمل الدرس مشاهدينا الكرام أطلب منكم فقط أن تشاركوا الفيديو عبر الواتساب أو الفيسبوك أو تويتر. شاركوا الفيديو بالضغط على مشاركة أو بارتاجي وهي أسفل الفيديو مباشرة. مشاركة أو بارتاجي لتشارك الفيديو عبر الفيسبوك أو الواتساب أو تويتر ولتعم الفائدة. quand تعني que on فقط ولكن تكتب quand فقط. مثال je ne voyage qu'en train. je ne voyage qu'en train. أنا لا أسافر فقط إلا في القطار مثلا. أو je voyage qu'en train أنا أسافر فقط في القطار. je ne voyage qu'en train أنا أسافر فقط في القطار. voyage c'est le verbe voyager au présent. quand تعني فقط. train القطار. je ne voyage qu'en train. يمكن أيضا أن نقول je ne mange qu'en restaurant. je ne mange qu'en restaurant. je ne mange أنا أأكل فقط quand فقط restaurant في المطعم. je ne mange qu'en restaurant أنا أأكل فقط في المطعم. يعني quand تعني فقط. restaurant المطعم. je mange c'est la conjugaison du verbe manger au présent. l'accusé ne parlera qu'en présence de son avocat. l'accusé أي المتهم. l'accusé المتهم ne parlera أي لن يتكلم. هنا يتكلم لأننا سنستعمل فقط quand فقط. présence حضور أي عند حضور. son avocat أو de son avocat محاميه. l'avocat المحامي. présence الحضور. quand تعني فقط. parlera يتكلم في المستقبل c'est la conjugaison du verbe parler au futur simple. l'accusé المتهم. l'accusé ne parlera qu'en présence de son avocat. المتهم يتكلم فقط عند حضور محاميه. cet appartement n'est habité qu'en partie. cet appartement n'est habité qu'en partie. c'est هذه appartement الشقة n'est habité لا تسكن qu'en partie إلا جزئيا فقط. partie جزء quand فقط. habité تسكن. appartement شقة c'est هذه. نستعمل ce لهذا تعني هذا عندما تكون الاسم الموجود أمامها مذكر. و set avec deux te للمؤنث و CET تستعمل عندما يكون الاسم مسبوق بفويل سواء A أو E أو U أو I أو O أو Y أو H غير منطوقة كأم cet homme. H غير منطوقة. قلنا cet appartement n'est habité qu'en partie. هذه الشقة لا تسكن إلا جزئيا فقط. الآن سأمر إلى quand تعني عندما. quand
تعني عندما. عندما نطرح بكون سؤال فإنها تعني متى. وعندما نكتبها في جملة عادية جملة إخبارية مثلا فإنها تعني عندما. Je regarde la télévision quand je suis au lit. Au lit. Je regarde la télévision quand je suis au lit. Je regarde أشاهد. La conjugaison du verbe regarder au présent. Je regarde أشاهد. Tu regardes تشاهد. Il regarde يشاهد. La télévision التلفاز. Quand عندما. Je suis أكون أو أنا في السرير. أكون في السرير au lit. أكون في السرير أو أنا في السرير. أكون في السرير. Je regarde la télévision quand je suis au lit. Je regarde la télévision quand je suis au lit. أشاهد التلفاز عندما أكون في السرير. كريم chante quand la nuit vient. Karim chante quand la nuit vient. Karim chante يغني quand عندما la nuit vient يأتي الليل. Karim chante quand la nuit vient. Karim يغني chante يغني quand عندما la nuit vient يأتي الليل. La nuit الليل vient يأتي. Karim chante quand la nuit vient. كريم يغني عندما يأتي الليل. يعني quand تعني عندما. يمكن أيضا أن أعطيكم أمثلة أخرى. نقول مثلا la porte tombe quand j'arrivais à la maison. سقط الباب. la porte. الباب tombe سقط quand عندما وصلت à la maison إلى المنزل. La porte tombe quand j'arriverai أو j'arrivais à la maison. سقط الباب عندما وصلت إلى المنزل. يمكن أيضا أن نكتب quand il aura plu j'irai à la maison. Quand il aura plu j'irai à la maison. Quand تعني عندما. Il aura plu ستمطر. j'irai سأذهب. à la maison للمنزل. Quand il aura plu j'irai à la maison عندما ستمطر سأذهب إلى المنزل. للمنزل أو إلى المنزل. يمكن أيضا أن أعطي مثال quand voyageras-tu à Paris. سأعطيكم بمعنى متى. quand تعني متى. voyagera ستسافر. voyageras-tu ستسافر à إلى Paris باريس. quand voyageras-tu à Paris. متى ستسافر إلى باريس. quand voyageras-tu à Paris. متى ستسافر إلى باريس. quand la pluie aura cessé. quand la pluie aura cessé nous sortirons. quand la pluie أي quand عندما la pluie المطر aura cessé أي يتوقف المطر. aura cessé يتوقف المطر. nous sortirons سنخرج. يتوقف المطر سنخرج. quand la pluie aura cessé nous sortirons. عندما يتوقف المطر سنخرج. قلنا بالنسبة لي quand تعني بالنسبة. quant à moi je suis heureux. بالنسبة لي أنا سعيد. quant à lui il ira te visiter. بالنسبة له إنه سوف يأتي لزيارتك. quant à toi tu ne perds rien pour attendre. بالنسبة لك لن تخسر شيئا في الانتظار. quant à ceux qui ne sont pas d'accord ils pourront toujours protester. بالنسبة لأولئك الذين لا يوافقون يمكنهم دائما الاحتجاج. quand تعني فقط. je ne voyage qu'en train. أنا أسافر فقط في القطار.
je ne mange qu'en restaurant. أنا أكل فقط في المطعم. L'accusé ne parlera qu'en présence de son avocat. المتهم يتكلم فقط عند حضور محاميه. Cet appartement n'est habité qu'en partie. هذه الشقة لا تسكن إلا جزئيا فقط. Quand تعني عندما. Je regarde la télévision quand je suis au lit. أشاهد التلفاز عندما أكون في السرير. كريم chante quand la nuit vient. كريم يغني عندما يأتي الليل. La porte tombe quand j'arrivais à la maison. سقط الباب عندما وصلت إلى المنزل. Quand il aura plu j'irai à la maison. عندما ستمطر سأذهب للمنزل. Quand voyageras-tu à Paris. متى ستسافر إلى باريس. Quand la pluie aura cessé nous sortirons. عندما يتوقف المطر سنخرج. مشاهدين الكرام، أشكركم كثيرا على تتبعكم لهذا الفيديو، وأطلب منكم مشاركة الفيديو عبر وسائل التواصل الاجتماعي كالفيسبوك والتويتر والواتساب. وأطلب منكم أيضا مشاهدين الكرام الاشتراك في القناة بالضغط على اشتراك أو صابوني أو انسكريبسيون وهي بالزر الأحمر أسفل الفيديو، وأيضا الضغط على جيم والتعليق على الفيديو بما يناسب الفيديو. ولمن أراد مشاهدة الفيديوهات التي قمت بتنزيلها سابقا فيكفيه الضغط على علامة التعجب في أعلى الفيديو أو الضغط على لا لونغ فرانسيز وهو اسم الفيديو موجود تحت القناة لا لونغ فرانسيز لتدخل إلى مجموعة من الفيديوهات أو قوائم من الفيديوهات وستختار أي مجموعة تريد أن تقرأها. وأشكركم مشاهدين الكرام على تتبعكم لهذا الفيديو مرة أخرى، وأتمنى من الله أن أكون قد استوفيت ما كنت أريد شرحه، وإلى اللقاء في فيديو قادم إن شاء الله.